اسين کلون پيا. ڇو پيا کلون؟ اهو استاد الطاف ٻڌائيندو. الطاف سان اڄ سيلفي ڪچهري ٿئي پئي ڪافي ٽيم کان پوء ۽ الطاف اسان جو سرمايو آهي، مشڪرو آهي، راڳي آهي، هن وٽ هر فن مولا آهي، هر فن اٿس ۽ هن ۾ کلين ڇو پيو ڪهڙا تون؟ کلان ان ڪري ٿو مهانگائي آ. مهانگائي آ ته کليندو. مهانگائي ۾ ماڻهو روئندو آ کلندو آ؟ نه مهانگائي ماڻهو کلندو آ. اهو وري ڪيئن؟ بس کلندو آ سدائين پنهنجي منهن بس. ڪهڙي شيء مهانگي آ؟ هر شيء مهانگي آ پيٽرول کان وٺي هر شيء. نه ٻه ٽي ڏينهن تو سگريٽ ڇڏي ڏنا اسان به ڇڏي ڏنا وري تو پن جون ٻيڙيون شروع ڪيون ڀلا هاڻي پن جون ٻيڙيون پيئين پيو ڇڏي ڏنيون اڃا؟ ڇڏي ڏنيون پن جون ٻيڙيون. ڇو ڀلا؟ کنگهه پئي ٿي. ها ها مسئلا ڪي هئا؟ مسئلا ڪي هئا نه پنج ماچيس کپيا پئي خرچ ته ساڳو پيو ٿيو. ها پنج رپيا ماچيس ساڳو پيو پنج ماچيس جا گهڻا ٿيا 30 رپيا. 25 رپيا. 25 رپيا ماچيس جا کپن. ها 60 رپيا جهوڙي. 60 رپيا جهوڙي. 100 رپيا. 100 رپيا 10 رپيا ٻيا ملائي اڌ پاڪيٽ.